پہلی پیمنٹ تکی تے میں تھوڑا کچھ ہوئی سی، تے میں اس واری سیکنڈ ٹائم وی اس طریقے نال کچھ ایکسپیکٹ کرنی ساں۔ تے ساڑی دوسری پیمنٹ نے حوالے نی ہے، تے کافی میں سیڈ ہاں پیمنٹ نے ریلیٹڈ۔ تے تساں نی سیکنڈ پیمنٹ۔ بس اتنی ہی آئی ہے۔ جی بالکل، اے تساں نی پیمنٹ اتنی ہے۔ شور ہو؟ ہار سے تو ماہی بھی نہیں سی لگے آ۔ اج بائیک چولیا نے۔ اس طرح اساں نکے ساں، کہاوت اے ہونی سی کہ اگر اساں کی لبھی جائے تے اسی پھوک مارسو تے جیڑی تساں وش مراد منگسو پوری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنی ہے کہ ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ Welcome back to KV Family. اج نے ولاگ نا کرنے آغاز۔ سب سے پہلا سبھاں بھیناں بھرا کی تیسرا جمعہ مبارک ہووے اس پیارے رمضان المبارک نے مہینے نا۔ اج نی ویڈیو نا ٹائٹل تکی تے تساں سمجھی گئے سو کہ اج نی ویڈیو ساڑی دوسری پیمنٹ نے حوالے نی ہے۔ تے کافی میں سیڈ ہاں پیمنٹ نے ریلیٹڈ۔ تے اج کنفرم کوئی نہیں کہ کتنی پیمنٹ ایسی۔ تے عتیق جمعے سوں بعد جاسن بینک اچ، تے فیر او فیر گھر کنی تے ایسن، تے فیر اساں کی صحیح طرح پتہ چلسی۔ تے ویڈیو کی لاسٹ تک ضرور تکے، اور جیڑے بھیناں بھرا ساڑے چینل پر نئے ہیں، چینل کی لازمی سبسکرائب کرنا نہ بھولے۔ تیاری ہوئی گئی؟ جی، تیاری مکمل۔ جمعہ پڑھنے آں تو پھر انشاءاللہ۔ اج بائیک چولیا نے؟ ہاں، بائیک لے جائے۔ ٹھیک ہوئی گیا۔ گیٹ آپ مارے، مارے سے نہیں بند ہونا۔ اوکے جناب، اور کوئی آرڈر؟ ادھر حارث بھی تیار ہوئی تے آئی گیا، ماشاءاللہ، کتنا سوہنا لگنا ہے۔ جمعہ پڑھسیں؟ میں نال جمعہ پڑھسیں؟ وضو کیتا بھائی؟ الحمدللہ، نماز جمعہ ادا میں کری چھوڑی، تے ہن میں باہر آئی سی۔ حارث بھی ماڑے نال ہے، تے حارث آکھن السلام علیکم۔ السلام علیکم۔ حارث آخنا سی، "چاچی جلو جلو اچھو، شابی کی جائی تکنے آں، بڑے دیہاڑے ہوئی گئے۔" تے اساں ہن جلے آں تکنے آستے۔ کسی تکنے آستے جلے آں؟ شابی۔ شنگی ماری وی آ، سوٹ شوٹ نواں لایا وی، جمعہ پڑھیا سی آ؟ اللہ، گڈ۔ مسیتی جاسیں اج؟ تاں تیار ہوئی آں میں۔ اللہ۔ تے باقی موسم نے حوالے سے چیک کری سکنے ہو، موسم انتہائی پیارا وا اج، نہ گرمی لگنی ہے، نہ سردی لگنی ہے۔ پھر ادھر انہاں کی پتہ نہیں کیا ہوئی گیا۔ کرنی سا موسم نے حوالے، ماشاءاللہ تکی سکنے ہو، موسم انتہائی پیارا وا۔ روزہ رکھنے واسطے پرفیکٹ موسم ہے، نہ تریہہ لگنی، نہ بھکھ لگنی۔ تے جیڑے پیارے پیارے منظر اساں کی تکنے واسطے ملنے نا، میں آخنی آں کیا ہی باتاں آئیاں، بندہ ایک دفعہ فریش ہوئی جانا۔ تے ادھر تکنے آں، بڑے دیہاڑے ہوئی گئے مال مویشی کو نہیں تکیا۔ ادھر منجھاں لیٹیاں واں، بکریاں اتھے بس کھلتیاں واں۔ اللہ۔ یہ پہلے پہلے اندر بننے سی، ہن ہی اندر بننے آں راتی لے۔ اللہ، راتی لے بکریاں اندر بننے ہو؟ تم بکریاں چارنا ہونے؟ اللہ، ہن نیکسٹ کدوں چارسیں؟ ہن تے تو سکول جانے نا۔ سکول ہی اچھی طرح جانے۔ اللہ، تے باقی یارا، بکریاں کھانا کتھوں آنیاں؟ ابو بائی جانے۔ ابو کتھوں لانے ہونے؟ بوٹے مکائی نے او تک۔ او ادھر او تک۔ اللہ، تو کون لنگ کپنا جا؟ نہ، کٹائی کرنا نہ چاہیے نا۔ اللہ۔ گڈے ٹائم نہیں۔ اللہ، اج لا شابی تک۔ ادھے آ گڈا پیا۔ آہو، اتھے کچھ لنگ اتھے پیا وا بکریاں واسطے۔ اور اتھے کیا آ؟ پھانٹا ہونا۔ انہاں پھانٹاں ہی کیا کرنے ہونے ہو؟ منی تے کوٹھا پر لائے تے چھاں۔ اللہ، چھاں بنانے ہونے ہو۔ اس طرح بالکل جی۔ تکی سکنے ہو کہ ہن دھپ کافی زیادہ نکلنی ہونی، تے اساں منجیاں نے اپر چھاں لائی چھوڑی، کیونکہ انہاں کی گرمی نہ لگے۔ بوٹا لایا تو۔ ادھر بھی توتے نے بوٹا لایا وا۔ تے شابی کرے حالا چا ایک کتی بھی پھرنی پئی، تے کتا بھی ادھر بیٹھا وا۔ تے کیا حارث میں تے می پئی جان۔ کیا دسیں؟ اچھا، گھا دسیں۔ حارث کتی تکیا میں۔ کتی نا ڈر آ۔ اچھا، گھاہ کپی چھوڑیا نے۔ اے گھاہ کس کپیا؟ ابو۔ اللہ۔ اللہ، ابو گھاہ کپی چھوڑیا سا۔ کشتا چ کونی نا کپیا، او کس او بننا نا ادھر۔ ادھروں کپیا نے، ٹھیک، ٹھیک۔ حارث تے ماہی وی نہیں سی لگیا۔ کتھا لگا سا؟ اتھا بن۔ اچھا، تھیا؟ اللہ۔ کیا دسال سے؟ ماہی؟ آ جلو۔ اللہ۔ کیا چیز؟ مٹی بڈنے ہونے۔ اچھا، مٹی بڈنے ہونے۔ ماشاءاللہ جی، ساڑا حارث بہت زیادہ کلیور آ ہر کم وچ۔ اچھا جی، اساں آئی گئے آں تے ماہی کدھر آ؟ پہلے اتھا ڈڈار ہے، اتھا ڈڈار ہے، اتھا۔ اللہ، پہلے اتھا لگے ہونا تھا۔ اتھا اساں جلے جالے لانے سے، اتھا سا ایڈا موٹا۔ اللہ، اتھا جالے لانے سے ایڈا موٹا اتھا سا۔ چلو، ہن کدھر جلے؟ او اساں گئے ساں نا، میں تے تو تے چاچو اساں تکی رہیا نا۔ یاد ہی؟ تے ہن اساں واپس گھر نہ جلاں۔ عیسیٰ وی رونا ہوسی۔ ایک چیز میں تکی تے میں سوچیا تساں بھیناں بھراواں نال میں شیئر کراں۔ تساں تکی سکنے ہو، اے آ جی ڈینڈی لائن نا پھل۔ تکی سکنے ہو۔ ہاں، حارث وی چائی کندا۔ بالکل۔ نکے ہونے کہڑے کہڑے بندے اے کم کیتا۔ اساں نے انگلینڈ وچ وی اساں نے جیڑیاں فیلڈ ہونیاں، اتھے ڈینڈی لائن پھل لگنے ہونے سن۔ جس طرح اساں نکے ساں، کہاوت اے ہونی سی کہ اگر اتھا کی لبھی جائے تے اسی پھوک مارسو تے جیڑی تساں وش مراد منگسو پوری ہوئی جاسی۔ تے اے میں ہن سپرنگ ہوئی گیا نا، اتھا بہار اچھنی نا پئی، تے اے ہن گرو ہونیاں پیاں، تے میں سوچا جیڑے بھیناں بھرا تکنے آلے انہاں کی میں اے چیز دساں۔ حارث وی ول کٹھے کری ہندے۔ تے اے پسند ہے؟ انہیں پھوک مارا تے چنگا لگنا۔ بھائیاں کی نہیں دینا؟ نہیں پھوک مارنی۔ اچھو جلاں مری اپر ڈراں۔ سنگل ماری وی دے۔ بیری بری۔ اے بیری بری اچھنا ہونا سا۔ پکے لائی نے پکی۔ اللہ کیاں؟ کھولے کوئی۔ اللہ۔ ہیلو شابی۔ بڑا ہی گئے، کتنا سوہنا آ حارث۔ سوہنا آ؟ ہاں، ہاں۔ تکی پسند آ؟ ہاں، ہاں۔ کھا بکریے۔ حارث کی کھانا دینا۔ حارث ہوئے، انہیں بکریاں روزہ کونی رکھیا وا؟ تو رکھیا وا؟ می لگنا تو کونی رکھیا وا، ہیں؟ بھائی، آ سویٹ دیسوں۔ با نا۔ کونی رکھیا وا؟ اوئے اللہ، افطاری اپر تاولا تو ہونے آہی نا، تو سارے روزے رکھنا نے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، تکی سکنے ہو۔ زمیندار بچہ یا فل دیسی ماحول والا جٹ زمیندار ہیں۔ آدھا بکری، آدھا بڑا تالا بنی۔ اللہ، یہ ہن تک کھانیاں نہ پیاں، دعا دیسن نی۔ کہ نماز وغیرہ پڑھی تے میں سوچا پھری ٹری اچھاں، تے تھوڑا روزے نا ٹائم وی تھوڑا گزری جاسی، پر اجے وی بہت ٹائم رہنا۔ تے باقی ادھر کال ملنا ہے۔ بالکل۔ تے ہن تکساں محمد عیسیٰ کی، تے پھر ملنے آں اگے۔ لو جی، سب سے پہلے سارے بھیناں بھرا کی جمعۃ المبارک۔ اج رمضان نا تیسرا جمعہ ہے اور ہن جلنے آں جمعہ پڑھنے واسطے۔ تے موسم ماشاءاللہ اج کافی اچھا آ، گرمی کوئی نہیں ہے، ٹھیک ہے، موسم کلیئر ہے۔ مطلب ہونا نا ایک زیادہ گرمی ہونی تو تپش جی او نہیں ہے، پر ٹھیک ہے۔ تے باقی کافی دناں سوں بعد اج میں بائیک نی رائیڈ چائی نا اور نال اس نی وی تھوڑی بیٹری چارج ہوئی جائے۔ یقین کرو، یہ کڈنے نہیں ہونا۔ نہ کڈنے نی وجہ یہی ہے کہ روڈ، اس روڈا پر جاؤ نا، تے جس لے گڈیاں کراس ہونیاں، منہ سریک جا ہوئی جانا۔ تے پہلے جلنے آں جمعہ پڑھن، جمعہ پڑھی کے تے فیر انشاءاللہ اگے جلساں بینک نی جانب۔ جس کے ہاتھ میں اللہ نے فتح رکھی ہے۔ پڑھے۔ نماز جمعہ ادا کرنے سوں بعد ہن اساں نا سفر بازار نی جانب شروع ہوئی گیا آ۔ تکو ماشاءاللہ موسم اج رنگ بدلنا جانا آ، شاید کوئی راتی بارش ہووے۔ بس اس طریقے نال خوبصورت جا موسم آ۔ فائنلی میں پہلے پجی ہاں بینک اچ، جلنے ہاں اندر۔ اتھوں اساں کڈھانی ہے پیمنٹ کے وی فیملی چینل نی، تا جلنے ہاں اندر ہن کڈھائی کے تے فیر مڑی اچھنے ہاں۔ پیمنٹ کڈھائی تے میں آئی گیا اس ٹائم ڈڈیال، اور پیمنٹ جتھاں تک گل کیتی جائے، پہلی پیمنٹ اور اے دوسری پیمنٹ۔ چلو جی، جو وی ہے، او انسان نے نصیب وچ ہے، فیر وی اللہ نا لکھ لکھ شکر ہے، الحمدللہ۔ باقی پیمنٹ انشاءاللہ گھر جلی تساں دساں کتنی سی۔ تے ہن میں اتھے ڈڈیال آیا ہاں، سب سوں جڑا مین اور اہم اور ضروری کم سا نا، او اج کوئی پارسل آئے سے، یقین کرو کافی دناں نے او چانے سے۔ تے اتھے ٹی سی ایس نا آفس ہے، تے اتھوں جلی چانے، تے فیر مڑی چائی کے تے فیر اساں جلنا آ ڈڈیال نی جانب، کوئی اک دو چیزاں گھنساں۔ تے پہلے ضروری کم جڑا نا، اے پارسلاں نا، اے چائی گھننے آں۔ اے دو پارسل سن، اک کوئی کپڑیاں نا سوٹ ہے تے اک چپلاں نا جوڑا آ۔ اے دوئے تے کری گھندے ریسیو۔ تے ہن میکی پتہ لگا کہ اک جڑا نا پارسل می یاد آئی ہے، بلکہ کہ ماڑا پارسل عقیل بھائی ہوراں نی دکاناں پر ہے ڈڈیال، تے او وی جلی کے چانا ہے، او وی کپڑیاں نا سوٹ ہے۔ میں جلنے آں پہلے نال او چانے آں۔ فائنلی ماڑا کم ہوئی گیا، اے وی ڈن۔ ہن اساں انہاں کی لانے آں موٹر سائیکل نال۔ تے اے وی اللہ اللہ ہی ہے، اے اللہ ہی ہے، پورا نیٹ ٹہی پیا۔ یہ تو کم خراب ہو گیا۔ اے کی ہویا؟ ہن اس نا نیٹاں نا وی کوئی جگاڑ کرنا پیسی، اے اصل وچ کم خراب ہویا وا۔ چلو۔ چلو جی، ہن چلنے آں تے کوئی نکیاں نکیاں چیزاں ہی گھرا نیاں افطاری واسطے، او گھننے آں تے فیر آئی گئے اساں اتھے اک بیکری پر، تے اتھوں میکی چاہیے نے سن دہی بھلے، اور دہی بھلے ہن چائی گھننے آں۔ چاچا جی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اے دہی بھلے دیو نا۔ نہیں، تھوڑا زیادہ بس ہو کہ جذب ہوئی جانا سارا۔ اور اپر نال آئی گئی ہے گرین چٹنی۔ چلو جی، اے وی چیز ہوئی گئی ساڑی، تا اسی لائی ہونے نال، اے نہ ہوئے ٹہی نہ پے، اسی ٹھیک کری لاں۔ چلو جی، فروٹ نی شاپ پر آئی گیا ساں، تے میں ہے کچھ فروٹ گھرا واسطے گھنی جلاں۔ ادھر میں تکیا تے ماشاءاللہ دوانے جڑے نا، اے وی آئی گئے۔ اور چیک کری سکنے ہو، میں وی اک چیک کرنے واسطے چائی گھندا، ہن تکنے آں، اس سائیڈ پر بوایا آ۔ تے بس کچھ کیلا تے کچھ مختلف چیزاں فروٹ نی چاہیے سن۔ ٹھیک ہے جی، میں گھر پجی آں، اے آئی ہے پیمنٹ۔ تے لو جی، اے تساں نی سیکنڈ پیمنٹ۔ بس اتنی ہی آئی ہے۔ جی بالکل، اے تساں نی پیمنٹ اتنی ہے۔ شور ہو؟ شور ہو۔ اچھا۔ ہاں۔ ہاں، پھر بھی۔ باقی ڈالراں نے تساں اگے کنورٹ کری کی نہیں ہے کہ ڈالراں ہی کتنے بننے سن۔ چلو پھر بھی شکر الحمدللہ، پر پہلی پیمنٹ تکی تے میں تھوڑا ہو کچھ ہوئی سی، تے میں اس بار سیکنڈ ٹائم بھی اس طریقے نال کچھ ایکسپیکٹ کرنی ساں، تے میں سمجھ نہیں لگی کہ اے گھٹ کیاں ہوئی گئی۔ چلو کوئی نہیں، اے اپ ڈاؤن لگے رہنے۔ ٹھیک ہے۔ سمجھ آ کہ کیوں ہویا۔ بس اے ہوئی جانا ہے، کوئی نہیں، اتھا بعد ویوز اپر ہونا، کیونکہ فرسٹ ٹائم بہت زیادہ ویوز سن، اس لے تساں نے ویوز کم ہن، اس وجہ سوں۔ چلو پھر بھی شکر الحمدللہ مالک نا۔ پھر بھی اتنے۔ چلو الحمدللہ۔ باقی میں اپر آئی سی تے میں سوچا سا کہ کمرہ دسی شوڑاں جیڑا تیار کرایا ہے۔ تے اس کی ہن اساں کیا کرنے کہ اس نا چھت، اس نی سیلنگ ہن اساں سکانے آں، کیونکہ پلستر وغیرہ ہویا سی۔ تے پھر دروازیاں اس سائیڈ پر بھی، اس سائیڈ پر بھی، اور دروازہ بھی کھلا رہنا۔ کوشش ہے کہ جلدی سکے، تے پھر پینٹ آلے اچھسن، تے پھر پورے کمرے کی، انہاں دیواراں کی بھی، سیلنگ کی بھی مکمل رنگ ہوسی۔ تے مکمل رنگ جس لے ہوئی رہسی، تے پھر لائٹاں، پکھے وغیرہ او وی لگسن۔ تے اجے اس کمرے نا کافی کم اجے رہنا آ، بس ڈیپینڈ کرنا کہ چھت سیلنگ کدوں سکسی۔ ہن ہوئی گئے 4 بجی 10 منٹ۔ تے پچھلا کلپ تساں تکیا ہوسی کہ نماز جمعہ پڑھی، تے میں تے حارث گئے ساں پھرنے آستے مال آلے بیرا۔ تے فیر اس تو بعد محمد عیسیٰ وی سئی گیا سا، تے میں وی اس نے نال سئی گئی سی۔ تے تھوڑا ٹائم ہویا میں جاگی آں۔ تے عصر کی اجے تقریباً 50 منٹ رہنے، تے میں سوچیا کہ میں اپنی ہانڈی تیار کری کناں۔ تے ساڑے گھر اج بنسن، اج نا مینیو آ کباب، چپس، تے میں دوبارہ بناساں کوفتے تے آلو والی ہانڈی، کیونکہ ساڑے گھر وچ او کافی پسند کیتا سن، تے میں سوچیا کیوں نہ میں دوبارہ بناں۔ تیاری ساری ہوئی گئی، تکی سکنے آں کوفتے، آلو، مسالے وغیرہ تیار ہے اور پیاز وی کٹیا وا۔ ماشاءاللہ جی، افطاری سو بعد ہن باری آئی گئی کھانا کھانے نی، تے ادھر بنتے ہوئے اج کوفتے، تے ہن کھانا کھاساں۔ امید کرنے اج نی ویڈیو تساں پسند آئی ہوسی۔ اگر ویڈیو پسند آئی، ویڈیو کی لائک شیئر لازمی کرے اور چینل کی سبسکرائب کرنا نہ بھولیا۔ دعا ہے اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے تساں دکھ درد تکلیفیں، اللہ تعالیٰ تساں جلد از جلد نجات عطا کرن۔ ملنے آں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔